Sionistes, si arrogants qu'ils soient, ne pourraient pas se permettre ce qu'ils se permettent de nos jours. Maintenant, écoutez bien le message identitaire. Les juifs ne sont pas sionistes, les sionistes ne sont pas juifs. Sionisme et judaïsme sont et restent incompatibles. Les sionistes sont les plus grands ennemis des juifs. Ils ont même donné notre nom. Ils ont donné à leur état terroriste, à leur état d'apartheid. Ils ont donné le nom Israël. Mais Israël, c'est un mot saint, c'est notre nom à nous. Et ils l'ont donné, ce sont nos plus grands ennemis. Quelqu'un sait que c'est un journaliste autrichien qui s'appelait Theodor Herzl. Il a assisté à l'affaire Dreyfus. Il a dit « Je veux créer un État juif pour qu'il n'y ait plus jamais d'affaires comme celle-là ». Or aujourd'hui, dans cet État, des affaires Dreyfus, il y en a tous les jours et encore pire que ça. Donc, l'existence de cet État est totalement injustifiée. J'étais en train d'expliquer, chacun sait que le second temple de Jérusalem a été détruit. Pour quelle raison Dieu l'a détruit? J'ai quelque chose que je suis un peu gêné de dire, mais c'est pas grave si on m'écoute jusqu'au bout. Il existait une haine gratuite entre nous et Dieu avait décidé de nous exterminer totalement. Au lieu de nous exterminer totalement, il a dit « Je vais détruire le second temple de Jérusalem et je vais vous exiler parmi les peuples, parmi les nations du monde. » Et c'était la condition. Dieu a dit « Je vous exile parmi les nations du monde, je détruis le temple. » Et c'est la condition pour que j'annule mon décret d'extermination. À partir de là, jusqu'au temps du Mashiach, c'est-à-dire du Messie que nous attendons, que tous les Juifs attendent, il n'est plus question de dire nous avons un idéal que le peuple juif revienne en terre d'Israël. C'est totalement absurde puisque la condition pour que Dieu annule son décret d'extermination était que vous acceptiez, avec amour d'ailleurs, le fait d'être exilé. Et Dieu nous a promis, si vous vous comportez comme je vous le demande, il ne vous arrivera rien parmi les goïms. Goïms, ça veut dire parmi les nations. Non seulement, à partir de là, c'est une hérésie le sionisme. كاينه شي فلطه اللي كيف الناس كيتكلموا على الحرب 6 ايام باش اليهود عباو الارادات الفلسطينيين في الضفه الغربيه وفي سيناء وغزه. هذا الاحتلال هي 120 عام للصهيونيه، 120 عام اللي هما دخلوا رجليهم لهنا، والانجلترا عاونهم والفرنسا عاونهم والامريكا عاونتهم والايطاليا والاوروبيين كلهم، كل الكولونياليين كلهم واخا الالمان 1990 عاونوا اليهود يجوا لهنا وخلاوهم يخرجوا الفلوس ديالهم من على برا، وشويه شويه عباو الارادات وخدعوا الناس وبداو يتعداو على عباد الله، وهيداك وصلوا للحكومه في 1948 اللي عندهم الدوله ديالهم على حساب الفلسطينيين. الفلسطينيين كانوا بوحدهم بحال ما قلت من الاول، الدولات العربيات كلهم عملوا يد وحده كونترا ديالهم. من تمهم البرا كانوا كيهضروا الكلام كونتر الصهيونيه، ومن تحت الارض ومن تحت الميدان كيغمضوا عينيهم ويخليو اليهود يتعداو على الفلسطينيين ويعبيو لهم الديور ديالهم ويعبيو لهم داك الشيء. جات الحرب 6 ايام وكفشت لهم عندهم كثر، جا اللي دخلوا عليهم عباو ديارهم اللي بقاو، عباو في 48 وعباو هذو الديور هذو في 48 تحاول الفلسطينيين كلهم بقاو هنا شي 200,000 فلسطينيين في اسرائيل. جات الحرب 6 ايام عباو الضفه الغربيه وعباو داك الشيء كله، وهذه 42 عام الى الفلسطينيين عايشين تحت الاحتلال الصهيوني. الفلسطينيين هم بوحدهم كونتر الصهيونيه. دوبا هذا الشيء هذا الكذوب ما يصيرش سلام في هذا القنش هذا. ستكون شي ريفوليسيون باش نقولوا يتغير هنا شي حاجه ولا شكون خصو يدير هاد لا ريفوليسيون؟ الشعب الواطي، اليهود المغرب واليهود العراق والسوريه
90% منهم عايشين معيشه الفقر ما مزياناش، والفلسطينيين اللي عايشين في اسرائيل حتى هم عايشين في الصحراء، والفلسطينيين اللي هم تحت الاحتلال اللي شادين عليهم الطريقات مسدودين عليهم، وما يقدروش يخرجوا من الحاره ديالهم فين ساكنين، ما يقدروش يخرجوا، اللي يحبوا يخرجوا خصهم يدمروا باش يخرجوا من بلاد البلاد. على هذا الشعب هو اللي خصو كله ينوض ويعمل يعمل تروع باش يقدر يتغير شي حاجه في هذه المنطقه هذه. يقولوا دابا غدا يكون السلام مع فلسطين، واش الحياه ديالكم ديال العرب في اسرائيل تغير ولا تقاير؟ الصهيوني ما يعملوش سلام، على الشعبي هم يعملوا السلام، هي شالوا البيعه وشريعه الصهيوني. الصهيوني الاساس ديال هذا الصهيونوت هي الاحتلال. في هذا عباس، ترى عباس يعني كثير العبوس، صح ولا لا؟ يعني كله مقطب، صح ولا لا؟ أنا لاحظ عليه لما يلتقي مع اليهود يصير بسام، صح ولا لا؟ كثير يبتسم ويحط ايده على لذني من وراء، يعني منتهى اللطف ومنتهى الجسارة. تأخر، علاش؟ لأن المقارنة ديالنا بالدول المجاورة فيها إهانة لنا. حنا رحنا للمغرب، أنا اسمح لي أنا راني مغرور بهذا المغرب. هذا المغرب بني مصطفى في الوقت اللي كانوا العثمانيين كيحكموا الجزائر والفرنساويين كيحكموا الجزائر، مع كامل الاعتذار للإخوان ديال الجزائر، كان المغرب دولة حرة من قبل ب 12 قرن، مدة حرة ومستقلة. أنا ما كننكرش ما سبق، ولكن كدولة حرة ومستقلة اللي بدات مع المولى إدريس وباقية مستمرة إلى اليوم. وكانت الدول العظمى تخطب وداه.
حره ومستقله. انا ما كننكرش ما سبق، ولكن كدوله حره ومستقله اللي بدات مع المولى ادريس وباقيه مستمره الى اليوم. وكانت الدول العظمى تخطب وداه.